آخری قاری کو دعوت دینے سے پہلے چند اشعار میں آپ تمام حضرات کے حوالے کروں گا قرآن کریم کی اہمیت کے حوالے سے۔ يعني تمرؤ موجود باشر مجھے یاد کرو گے تو حافظ بن جاؤ گے، مجھے یاد کرو گے تو حافظ بن جاؤ گے، مجھے سنبھال کر پڑھو گے تو قاری بن جاؤ گے، کرو گے تو استاد بن جاؤ گے، میرا ترجمہ کرو گے تو عالم بن جاؤ گے، بے شک کرو گے تو مفسر بن جاؤ گے، میری تشریح کرو گے تو مفسر بن جاؤ گے، میرے تقدیر کرو گے تو مبلغ بن جاؤ گے، آہا کیا کہنا جیو جیو قاضی بن جاؤ گے، میرے مطابق فیصلہ کرو گے تو قاضی بن جاؤ گے، مجھ پر عمل کرو گے تو ولی اللہ بن جاؤ گے، کیا کہنا ماشاء اللہ بن جاؤ گے۔ آئیے آخرین تمام حضرات کے سماعتوں کے نظر کروں گا، میں دعوت دوں گا مولانا صادق بلاغی صاحب امام جمعہ بمبرد راز آج ہمارے اس پروگرام میں تشریف فرما ہے۔ آئیے اپنے خوبصورت آواز میں قرآن کریم کی تلاوت سے ہمارے دلوں کو منور کریں جناب مولانا صادق بلاغی صاحب۔ اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد على محمد وآل محمد السلام علیکم جميعا ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يا رحمن يا رحيم. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه. فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر. جيد يا وما بدلوا تبديلا. الله صمد. ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين. الله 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 ما شاء الله بارك الله فيك. ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم. الله سبحان الله. جميل يا شيخ. إن الله كان غفورا رحيما. الله ورد
الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا. الله ما شاء الله. كفى الله المؤمنين القتال. الله أحسن ما شاء الله. وكان الله قويا عزيزا. الله عزيز جيد. وأنزل الذين ظاهروهم من أهل الكتاب من صياصيهم وقذف في قلوبهم. الله ما شاء الله ما شاء الله. جيد يا شيخ. وأنزل الذين ظاهروهم من أهل الكتاب من صياصيهم وقذف في قلوبهم الرعب. الله أحسن. وقذف في قلوبهم الرعب فريقا تقتلون وتأسرون فريقا. يقرأ يا شيخ اقرأ. وأورثكم أرضهم وديارهم وأموالهم وأرضا لم تطئوها. الله وكان الله على كل شيء قديرا. الله. يا أيها النبي قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا. الله. إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن ما شاء الله ما شاء الله. فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا. الله. صدق الله